Assalamu alaikum, Azul Fillaoun, Matahalé. Bonsoir les amis, bonsoir aux abonnés, bonsoir aux personnes de passage qui regardent la vidéo. Donc, Khawti, je suis désolé, donc c'était décidé normalement la vidéo l'Ijazat Man Qabel, ça sera la dernière partie, mais malheureusement ça déborde un petit peu. Il fallait que j'éclaircisse le sujet. Nta Dehia, Al-Kahina, dit Al-Kahina. Les qui m'asmaha l'arabe, c'est-à-dire asmaha, son nom étymologique c'est Dehia. Ou l'asm li عطاوه l'arabe qui جاو الكاهنة, la prêtresse. D'accord? Qui dit prêtresse, on parle ni d'islam, ni de judaïsme, ni de christianisme. Mais qu'est-ce prêtresse? Est-ce que حاليا تلقى إمام مرأة؟ Est-ce que حاليا كاين إمام عند المسيح مرأة؟ Est-ce que كاين رهبان مرأة؟ ما كاش. Donc ثلاثة société patriarcale, c'est-à-dire الرجال يحكموا, ou de deux رجال الدين تاعهم رجال. Mais cache Nisa. Nisa sont suiveuses en ce qui concerne les trois religions monothéistes. هذه logique. دخلها في دماغك. النقطة الثانية. قعد تخمم. حل لي كارت. L'ancien territoire touareg. كانوا les routes du sel ومنها كم تسمعوا ما ندخلوش في les détails تاع التاريخ. يطلعوا حتى تريبولي. Le port de chargement وين كان يطلع المنتوجات subsahariennes اللي كانوا التوارق يكوميرسيو بهم من زمان كانت تريبولي. Le port de Tripoli. C'est-à-dire le territoire et s'étendait de Tripoli jusqu'au Burkina Faso, Mali, où c'était gigantesque. كانت قوة gigantesque. C'était la tribu في هذاك الوقت اللي كانت la plus grande en nombre de personnes, en nombre de guerriers في شمال إفريقيا. كيفاش أنا يا هل ترى قعدت نخمم مع راسي قلت كيفاش la tribu la plus puissante واللي كانوا عندها des enjeux commerciaux parce que كانت تبيع الملح. الملح على بالكم في هذاك الوقت سيتي اون دونغي اكستريمومون غار. كانت تجي من لي صالين اللي كانوا يجوا من الصحراء الكبرى. الملح كانت عنده قيمه كبيره جدا. سادير تواري كانوا ميم يكوميرسيو مع اوروبا. كانوا يكوميرسيو مع اوروبا اترافير لو بور دو تريبولي اللي كان عندها دي زونجو ايكونوميك. انجو ايكونوميك كبار في هذاك الوقت. لو تروك ومنا في شمال افريقيا. كيفاش هما ما دخلوش روحهم. سيتادير كي نهضروا على الكاهنه ونهضروا على لا كونكيت عرب تاع شمال افريقيا نهضروا على كاع لي زوتر تريبو. نهضروا على الشاوي, نهضروا على القبائل, نهضروا على لي زوتر تريبو. بصح التوارق نحيناهم من الفيلم. التاريخ مسحهم من الفيلم كوم اكطوالمون. سيتادير شعب محقور هيستوريكمون. سيتادير حقرناهم بالتاريخ. حقرناهم بالتاريخ الوغ كو هما اللي عطاو لابيلاسيون Tamazir, les autres tribus, ou la tribu القديمة كاع, la trace نتاع la présence تاع l'être humain القديمة كاع اللي لقيناها dans leur territoire ou dans leur ADN et dans leur présence ancestrale. c'est-à-dire هما قدم بالبزاف. كاين ميم ناس يقول لك les tribus شاوي ou les tribus شاوي ou les tribus kabyles ou les autres berbères اللي كاينين في شمال افريقيا وصولهم كاع توارق باسكو هما القدم كاع لا trace la plus ancienne. بصح حقرناهم محقورين مالوغوزمون بالتاريخ باسكو علاه ils sont pas devenus citadins enfermés eux-mêmes dans leur culture. وكي جاو المسلمين هما الاولين اللي تضاربوا مع المسلمين par le biais de Dehia. c'est-à-dire Dehia c'était une prêtresse وكانوا هما le seul peuple païen. شفاو واش راني نقول لكم. اليهود والمسيح في شمال افريقيا كانوا شاويه وكانوا القبائل الشاويه والقبائل ولي زوتر تريبو اللي كانوا في تونس كانوا يهود ومسيح معظمهم. سيتي اكستريمومون فان. وعلاه تو لوجيكمون باسكو قلت لكم اليهوديه والمسيحيه كانت قديمه اونتيريور على الاسلام بالبزاف. قرون وقرون من قبل, من وقت النوميديين وطلع من وقت النوميديا اللي كنا تابعين الروما. قال شمال افريقيا كان تابع الروما ومن بعد هذيك ولات قسطنطينيه قسطنطينوبل وحنا كملنا في هذاك لو سياج يعني مسيحيين او معظم ويافي كيلكو تريبو يهود. ليومنا هذا كاين ميم اللي لقاو لي تراس تاعهم. اون نيتي با بايان. وعند الديانات السماويه شكون يحكم ماشي نساء. هذه فو يعني كيما كومون فو دير c'est quelque chose de connu par tout le monde. De connu par tout le monde. Imaginez-vous alors في هذاك الوقت. في هذاك الوقت انا نهضروا قرون وقرون من بعد. Déjà maintenant النساء n'ont pas de décision
à prendre les décisions كبار في الحكومات يعني que ça soit الحكومات اليهودية ولا الحكومات المسيحية même عند المسيح ils ont du mal à assimiler la femme حتى درك هذيك هذا القرن باش بداو يهضروا لي droits de la femme و l'égalité homme femme بصح عند التوارق من القرون الماضية depuis très longtemps c'est une société matriarcale c'est-à-dire la tâche c'était la décision ou c'était de s'occuper de la religion بالدين القديم تاعهم ومن بعد كي جا دين الاسلام il a changé un petit peu la donne ولاو اوتوماتيكمون الائمه تاعهم ورجال الدين رجال مي ولكن من زمان قبل كانوا النساء يحكموا على التوارق مي ولكن جوسكو اوجوردي لا فام توارق لا ماتريارش تاع لا تريبو هذيك هي اللي ديسيدي شكون يتزوج مع شكون شكون لا ريبارتيسيون تاع لي تروبو لا ريبارتيسيون تاع الدراهم وين يديبلاسي elle décide de tout elle décide de tout d'où mon doute انا شخصيا و je suis partisan de la théorie باللي الكاهنه était touareg عطيت لكم المعطيات la plus grosse tribu la plus puissante ou la plus grande en nombre le territoire تاعهم كي جاو العرب coupaient, c'est-à-dire ils étaient obligés de traverser. Est-ce que vous pensez que les Touaregs ils vont rester où ils chevauffent? C'est pas possible. À l'époque, قوم يشوف قوم واحد آخر جاي جديد يرفد السلاح ويروح يدافع على son territoire. يرفد السلاح ويروح يدافع على son territoire. même ليومنا هذا. كيفاش الكبير ما يهضر، كبيرهم لا يهضر، وصغيرهم يهضر. اللي جاي دي كيلومتر c'est-à-dire طلعوا من تريبولي وجايبين هاد السود تاع تونس. وطالعين بركه وتوارق يشوفوا فيهم يستناو نو لو بروميي دابخي لي زيكري تاع المسلمين لي بروميي اللي تحاكموا معاهم قال لك سيتي دي تريبو بربر شكون لي تريبو بربر الاولين جاي في طريقهم سيتي لي تريبو توارق التوارق تاع شمال افريقيا وانايا جو بونس كو مالوروزمون الخدمه كيما لكم لو ترافاي تاع لي زيستوريان ما ندارش كوريكتومون حبسنا العرب حبسوا في ابن خلدون وكما يقول لكم الجيري بوست كولونيال يعني مور الاستقلال طلع حبسنا بلي زيكري تاع ابن خلدون ولي زيكري تاع الكوار قال لك سي بون هذا هو التاريخ هذه هي كاهنه هذه هي العرب هذه لا كونكيت سي باسي كوم سا ولات شغل دوغم ولات شغل هذه دين ما تقدرش تخرب فيها انا جانفيت لي جون ا cherchez par eux-mêmes. Alhamdoulilah, on a les moyens. Vous n'êtes pas obligé d'être comme historien ou anthropologue. On a des moyens. On a حليت les cartes. J'ai fait ce travail. حليت les cartes. قلت شكون فيهم اللي كان بايان باسكو العرب ما يعطيولهاش اسم الكاهنه باسكو كانت تصلي بالناس كانت ديانه سماويه سي با بوسيبل العرب كانوا هما لي بلو ليتري في الموند دونك عطاولها اسم كاهنه سي كي سيتي بايان Le plus grand territoire et la tribu la plus puissante. التوارق. العرب كي جاو منين جاو؟ J'ai étudié même les routes. كاين même les routes, كاين des cartes anciennes existent. تقدروا تشوفوا les flèches, les routes. Donc كي شفت les routes où j'ai juxtaposé par-dessus le territoire touareg, c'est pas la version territoire touareg. Donc شكون الاولين اللي تحكموا معاهم سي التوارق. وشكون لي زيكري تاع العرب الاولين اللي جاو في لا كونكات قال لك المراه à la tête d'une grande armée de berbères. سموها الكاهنه قال لك باسكو كانت الكاهنه تتكهن داكور تكهن في ماشي في الديانات السماويه التكهن دون لي ريليجيون باين والسلام عليكم واتري بيانتو ان شاء الله